وارد في الروايات أن في كل من ضمن الروايات المذكورة أن في كل رمانة حبة من الجنة، فالإنسان لما يأكل الرمان خلي يأكلها كلها، لا يخلي وياه واحد ثاني يأكل. إذا ذاك قال له رمانة كبيرة أنا وياك، يقول له أخذ لك وحدة ثانية، هاي موجودة أكلها، رمانتي لا تقيسها، خليني آكلها. وهذا مو بخلا برمانتي، لا، أريد هذه الحبة، أنا ما أدري أي حبة فيهم، حبة الجنة، أريد أن آكلها كلها حتى حبة الجنة آكلها. لا يشرك الإنسان في الرمان لحبة فيه من الجنان. زين، بعد أيضا رواية بهالمضمون أنه الرمان نعم الطعام، نعم الطعام، نعم الفاكهة، يأكله الجائع فيشبع. نعم، سيد الفواكه، سيد الفواكه يأكله الجائع فيشبع. لو واحد جوعان يأكل رمان يشبع. ويأكله الشبعان فيمرأ، يعني يصير مريء، نقول فكلوه هنيئا مريئا، ما ينام على قلبه باصطلاحنا. وسيد الفواكه الرمان يأكله الجائع والشبعان. زين، بعد ما دام سولفنا هاي روايات، احنا ما قاعد نحكي قصص أساطير، هذه روايات. وارد من أكل رمانة نورت قلبه 40 صباحا، من أكل رمانة على الريق يوم الجمعة، على الريق يعني بعد لا شارب ولا ماكل شيء ثاني. ومن أكل رمانتين نورت قلبه 80 يوما، ومن أكل 3 نورت قلبه 120 يوما، وذهب الوسواس عنه. من آثار أكل 3 رمانات صبيحة الجمعة قبل أن يأكل أو يشرب شيئا، حسب هالرواية أنه يذهب بالوسواس. بعض الناس عندهم وساوس باستمرار يروح عنه. وارد في الروايات أن في كل من ضمن الروايات المذكورة أن في كل رمانة حبة من الجنة، فالإنسان لما يأكل الرمان خلي يأكلها كلها، لا يخلي وياه واحد ثاني يأكل. إذا ذاك قال له رمانة كبيرة أنا وياك، يقول له أخذ لك وحدة ثانية، هاي موجودة أكلها، رمانتي لا تقيسها، خليني آكلها. وهذا مو بخلا برمانتي، لا، أريد هذه الحبة، أنا ما أدري أي حبة فيهم، حبة الجنة، أريد أن آكلها كلها حتى حبة الجنة آكلها. لا يشرك الإنسان في الرمان لحبة فيه من الجنان. زين، بعد أيضا رواية بهالمضمون أنه الرمان نعم الطعام، نعم الطعام، نعم الفاكهة، يأكله الجائع فيشبع. نعم، سيد الفواكه، سيد الفواكه يأكله الجائع فيشبع. لو واحد جوعان يأكل رمان يشبع. ويأكله الشبعان فيمرأ، يعني يصير مريء، نقول فكلوه هنيئا مريئا، ما ينام على قلبه باصطلاحنا. وسيد الفواكه الرمان يأكله الجائع والشبعان. زين، بعد ما دام سولفنا هاي روايات، احنا ما قاعد نحكي قصص أساطير، هذه روايات. وارد من أكل رمانة نورت قلبه 40 صباحا، من أكل رمانة على الريق يوم الجمعة، على الريق يعني بعد لا شارب ولا ماكل شيء ثاني، ومن أكل رمانتين نورت قلبه 80 يوما، ومن أكل ثلاثا نورت قلبه 120 يوما، وذهب الوسواس عنه. من آثار أكل 3 رمانات صبيحة الجمعة قبل أن يأكل أو يشرب شيئا، حسب هالرواية أنه يذهب بالوسواس. بعض الناس عندهم وساوس باستمرار، يروح عنه.